السلام علیکم شرفمندین چارو کو گوش دارو کا یک بری پدا شمار آر بلوچ وتی یوٹیوب آر جے آر بلوچ چینل وشد گوشی گو ہمیں لوٹو امید ہوں کہ دراہ تو دراہ باتیں وش تو وش باتیں وش یعنی منگیرا باتیں دنیا ہے ہر کنڈو ہر دمگ ہے اللہ پاک شمار وش بکن دراہ بکن سلامت بکن یک بری پدا چھ استنبول تقسیم اسکوائر چھ شمار وشد گوشی دومی روچ زی سجی روچ روچ در یت کا بعض وشی موسمی ہم چکر تک تم یہ روچ دومی روچ مروچی تقسیم اسکوائر چھ ما شمار برے آیا سوپیا ماس کو دیکھا بعض ہی جاگہ ہنی تر رو تابا کنائیں بیا رویں تر رو تابا چمے باز باز منت وار شرف مندیں گوشدار کا ما سفر کنانے روانے دیں پا آیا سوپیا ماس کا بائی ٹرین میٹرو ٹرین میں اے ویڈیو سرجمیا بچارے ما شمارا ندارک کنائنے پیش دار آئینے زیارت کنائنے آیا سوپیا ماس کے آئی تاریخ پس منظر وہ شما پدر کنے میں امرہ داریا بکنے بیارویں تر رو تھابا مروچی مساڑیا آیا سوپیا ترکی استنبول شمار پیش دار نے نماز رند متوکر ہوئے آیا سوپیا مسجد وتی ایک تاریخی ہستے کہ پیسرا کستے چرچی بتا بنیادی کستے اسٹرکچر آئی چرچی بتا پدا کستے میوزیم ہی بتا میوزیم رند کستے پدا انو طیب اردوگانا کستے ماسک جوڑ کتا مسجد اسی کستے تاریخ کستے صدن سال کو ہم نے معاش مارا بیچ دارے میں ہمراہ داری دیکھیں ہمیشہ سربت گئے ماتک گئے آیا سوپیا ماس کے دروازہ یا کہ باب استے یہ دپا و معاہدہ چی داخل بیں تو کاروین تو کا پترے آیا سوپیا ماس کے انچش کے مگوش کے تاریخی یک بستاری استے آئیے سرا چم چان کے دیں او معاہدہ چی انٹر بیں میں ہمراہ داریا بے کنے اللہ مفتہ لے ابواب رحمت کا شرف مندے گوشدار کش میں باز باز میں نتوا اے ندار گا کہ ماشوار پیش دار گا آیا سوپیا ماس کے امید کنا کہ شمارا وشی بھی آیا سوپیا مسجد یا آیا سوپیا ماسک قصاص پانزہ سات سالہ پیش باز دینی عہدہ یک گرجا گر یہ بزا کہ چرچی کستے بستارہ تعمیر کرنے کے گتگت 900 سالہ رن سلطنت عثمانیہ فوج واتی کے استنبول اس طرح قبضہ کند گوڑا اے مسجد یہ تو کا کستے بدل کرنے کے بھی مسجد جوڑ کرنے کے بھی آئی اچھی رن کستے 80 سالہ پیش خلافت عثمانیہ کے ایک مزن خلافت ہی بتا بادشاہ ہی بتا وہ گیشتر اشانی آثار یا اسٹرکچر یا ایشانی قبر خلافت عثمانیہ بادشاہ نی امدہ رسم خلافت عثمانیہ وادی کے 80 سالہ پیش ختم بھی گڑا اشرا عجائب گھر بزاں کے میوزیم میں تو کا بدل کنک بھی ای معروفیں یا نامداریں ماڑی کستے استنبول فیت ڈسٹرک ایک جاگے نام ہے تیاب کنارہ واقع ہیں ایک بعض زیبداریں جاگے اشیا چپ واحد 80 سالہ رند کستے سلطنت عثمانیہ حلاس بھی تو اشرا میوزیم یا کستے کنورٹ کنک بھی پدا انو چیز واحد بھی کے طیب اردغان گورنمنٹ اشرا پدا مسجد یہ تو کا کنورٹ کتا دنیا کنڈ کنڈا مردم اشیا چار رکھا جی شرف مند چارو کا شما امرا داری کرنے کے تار جی آر بی بلو چشم منت وار ایک بری شمار دس بندی کرنے کے میں چینل علامہ لائک شیئر سبسکرائب بکنے امید کنا کہ شمارا جوانے سرپدی رسیت شرف مند چارو کے گوشتارو کا میں دے میں ویلاگ بلو ماسک
استنبول بلو ماسک ویلوگ کی شمار ما پیش دارن بل ما ادا چی درد کے گڑا ما دیست کے دا ترکش رقص بو گئے ترکش ناچ بو گئے اسی ہم کمی شما بیچارے کہ ترک وتی وشیانی درشانہ ناچ شیوڑا کنا وانی میوزیکا گوش بدارے وتی وتی کی رکش مردمانی ہے الداری ابے کنے اما مردمانی کی یعنی زند شمے گوم ہم گرن چم گو دے گا یک نوکی ویلو گیا بلو ماسک استنبول ویلو گا گو شما ساڑی بم اللہ شمے پشتو پناہ Orada mısın? Onu arıyorum açıyorum beyefendi. Bana bir ibanını atsın.